جے آکھسن اساں ہݨ تئیں دے نال ٻیٹھے رہ ڳئے، ساݙے کولوں پچھا وی نہیں۔ اصل نا، اوندی حیدر دی ہک بیٹری مکی کھڑی، میری آپ دی وی موبائل دی بیٹری لو ہے، تھوڑا میں ودا گݙی دے ٻاہر ودا، مشوار تے۔ اے ڳئے ملک، اے ڳئے۔ میری آواز کینی آندی پئی؟ آندی پئی ہے۔ اچھا، اچھا، معذرت کریندے سے اساں، کوئی وعدہ گھاٹا تھئے۔ ٹھیک ہے، جو تھی ڳئے توں ہی ختم کر، اساں ہی ختم کریں۔ سݨ گھدی مسات؟ جی ہاں۔ حیدر بھائی، تساں ہی میوٹ اوپن کرو، حیدر بھائی۔ حیدر بھائی، اوپن کر میوٹ۔ حیدر۔ کھڑو متاں ٹائمر لڳا پیا ویسے، اینکوں ݙیکھ کے ٹائم تے۔ میں کم ہے تے اس واسطے شاید بزی ہو تو اسی میوٹ لا کے۔ نہیں، ٹائمر ہٹا ݙتے، متاں میں تے ٹائمر ہو۔ واٹس ایپ تے کال ماری کو، واٹس ایپ تے۔ مسات شاہین، اے نہیں، آپ دے جتی حیدر لئی ٻیٹھے یا رباب لئی ٻیٹھے یا تو ہر شے۔ میں پرائیویٹ کر ݙیساں، ڳالھ اصل ہے۔ صفیہ، ویلکم۔ کہ میں بھیݨ ہئی، میں کاوڑ اوندے تے کڈھی، میکوں نہیں پچی، جیڑھا میکوں 3300 ماری ٻیٹھیاں، میݙا واپس ہݨ مارے۔ توں لئی فون کرا تے میں تے 3300 مارے ویساں۔ اتھائیں مارے میکوں، توں نہ مار، اتھائیں میکوں مارے۔ کیا مارے؟ ہاں، میں تاں ہاں ݙیکھاں۔ ہک منٹ، ہک منٹ، میں مرے نہ۔ شاہین، میری ڳالھ سݨ، 3300 تک مار ݙینے تے 3300 کوں ڈبل 3300 مار ݙیسوں، مسئلہ کائنی۔ ٹھیک ہے، تیری مہربانی ہے۔ ٹھیک ہے، تیں ذرا کیا منے۔ پرائیویٹ کریساں، میں ڈیلیٹ نہیں کر سڳدی، میرا اکاؤنٹ ٻہہ ویسی۔ چلو، پرائیویٹ کر ݙیسی، پرائیویٹ ہک ڳالھ ہے، پرائیویٹ ہک ڳالھ، تساں پرائیویٹ کرو، پرائیویٹ کرو، پرائیویٹ ٻئی ہے، ڈیلیٹ ٻئی ہے۔ مسات میرا 3 لکھ لائک گھٹیا ویسی۔ او I D ٻاہر ویسی۔ پرائیویٹ ہک ہے نا۔ ہک آ ڳالھ۔ نہ کرے کہ ݙکھے سکھے کل کوں ویڈیو تاں I D اچ کھڑیاں ہوسن۔ ایں ڳالھ آہدی پئی نا تاں اساں یار، ݙیکھ، میری ڳالھ سݨ، رباب، کوئی ݙکھ سکھ ہے نا، میری ڳالھ سݨ۔ جیڑھا ݙکھ سکھ ہوسی نا، جیڑھا ہݨ زیادتی پہلے کرا پئے، اساں ہݨ رل تے اساں ہݨ نال بے عزتی ہوندی ویسوں، اساں ہݨ نال کرسوں، ٹھیک ہے؟ جیڑھا ݙکھ سکھ کریسی، جیڑھا نال اساں ہݨ نال۔ ٹھیک ہے ندیم مسات۔ کوئی پہلے توں کریسیں، تے پہلے توں زیادتی کریسیں، کوئی کریسیں مسات شاہین نال رل تے، اساں تیکوں اساں ٹنگیسوں، تینے بے عزتی کریسوں۔ او کدھر ہو، اساں اوندے نال، ٹھیک ہے نا؟ توں نہ ڈیلیٹ کر، توں ہی پرائیویٹ کر کھڑا۔ توں پرائیویٹ کر ݙے، پرائیویٹ ٻئی ڳالھ ہے، ڈیلیٹ ٻئی ڳالھ ہے۔ او سارے پرائیویٹ کر ݙے۔ ڈیلیٹ کرݨ نال مسات بلا سارا نقصان تھیا ویسی، اکاؤنٹ ٻہہ ویسی میرا۔ صرف اوہے ویڈیو ڈیلیٹ کر جیڑھے میں چاہندی پئی جو میرا کوئی وعدہ گھاٹا تھیا، ہݨ تیکوں پتہ ہے اساں بدمعاش تاں نہیں لڳے ہوئے۔ اے ٻولیندے ویلے میری بھیݨ سوچے ہا تاں تیکوں پتہ ہے جو تلوار نہیں کڈھیا، چھوڑ پرے، اوں ڳالھ کوں چھوڑ پرے۔ ہݨ جیڑھا وعدہ گھاٹا، کیڑھا وعدہ گھاٹا ہے؟ نہیں، نہیں، او کوئی اونویں کوئی پتہ نہیں نا، اے ساکوں ڄاݨدی ہے، اساں ڄاݨدوں، ہکے پاسے دے سے، جیڑھے بدمعاش سے، ہک ٻئے دا ساکوں پتہ ہی۔ رباب، توں میکوں چنڳی طرح ڄاݨدے، میں تاں جلال پور دا نا، ٹھیک ہے نا، میں وی تھوں دا، میں کوئی پرے دا کینی، میں کوئی اتنا ڳالھ بات کہ میں وی تھوں دا نا، میں کوئی لندن دا، جے میں لندن گھر ہے میرا، میرا بھائی جاتے، میں وی تھیں رہنا، تھوں نال رہنا، ہر جگہ رہنا، ٹھیک ہے نا، بس جیڑھا ختم ہے، ختم کرو بس، ٹھیک ہے نا، کوئی مسئلہ کینی۔ ہاں، بس او ویڈیو، او مین ویڈیو جیڑھی آہدی پیاں، بس اوہے ڈیلیٹ کرے تے پتہ ہے او ویڈیو کیہو جیہاں ہن۔ کل کوں کوئی پتہ نہیں ہوندا، ݙکھ دا، سکھ دا، ٹھیک ہے۔ اے کہ مسات 3300 شامی بھائی نے مار تے، ٻئی تے ضرورت میں مارے نا۔ ایندا میوٹ ہٹا، ایندا میوٹ ہٹا۔ او میوٹ ہٹیندا ہے، کوئی کال مار، روپا، او میوٹ اوپن کرا، حیدر پہ کتھاں ہے؟ اوپن کرا۔ اے کتھائیں ڳیا ہوسی، اے آیا ہی ڳل وے، میں کوں کہنے آ کتھائیں ڳیا ہوسی۔ چلو، ایندی مہربانی، کوئی ڳالھ جے تیں جیڑھی ڳالھ کیتی نا، او حیدر پہ کرے تے ایڈے سارے آپ دے ویڈیو چ پرائیویٹ کرو سارے۔ نہ، نہ، ڳالھ سݨ نا، او ویڈیو وچ چنڳیاں کائنی، او ڈیلیٹ کر چھوڑے۔ ہک ادھی ویڈیو نال کشے نہیں تھیندا۔ میں ڈیلیٹ کیتے، میں ایندے اتے دادے جٹ تے پاتا، ویڈیو کتی اچ ڳئی ہے، تہاکوں پتہ ہے، میں کین ڈیلیٹ کیتا۔ رباب، میری ڳالھ سݨ۔ اوں معذرت کیتی، میں ڈیلیٹ کر ݙیا۔ ہݨ کوئی پتہ نہیں ہوندا، ݙیکھ، ݙکھ دا، سکھ دا، آوݨ والے وقت دا۔ ہݨ میں کوئی، تہاکوں پتہ ہے، میں کوئی ایہو جہی بدمعاش تاں کائنی لڳی جو میں بندے دے وعدے۔ معاملہ ختم تھی ڳئے۔ ٹھیک ہے حال۔ السلام علیکم۔ میرے وعلیکم السلام۔ حیدر بھائی، شاہین شاہین بیٹھی ہے، ڳالھ بات کر ڳئن۔ مسات شاہین، میݙے کنوں چھوٹی وݙی غلطی تھی ڳئی ہے، معذرت۔ مزار شہید، سݨ گھدی؟ ٹھیک ہے مزار، میں سݨ گھدے۔ چھوٹی معذرت، میں معذرت بیٹا۔ اب دل ہر شے میں ختم کر۔ میں معاف کر ݙتے مزار۔ میری کوئی ڳالھ ہوسی تاں تہاکوں میں کریساں، کوئی چھوٹی اتے تھئی میں تہاکوں شکایت لیساں۔ پہلے تہاݙے نال ڳالھ کریساں، کوئی ڳالھ بات ہے۔